تھی کے لنگھدی ہے۔ یا ہر بندہ شاعری دے نیڑوں تھی کے لنگھدے۔ اڄ توں ٻہوں پہلے 5، 7 سال دی عمراں وچ میں شاعری کوں پہلی وار ݙٹھا ہا۔ اے دریا چنانہہ دی لاندھی مݨ تے ہک ریلوے سٹیشن، چناب ویسٹ بینک دے ہک ریلوے ڈاک بنگلہ وچ پٹونیا ایلبا دے پھل تے ہک زرد ٹراپیکل پوپٹ دی شکل وچ ٻیٹھی ہئی۔ میݙا پیو ریلوے ملازم ہا تے ایں ڈاک بنگلے دے نال ساݙا گھر ہا۔ ݙوجھی پھیری اے میکوں اپݨے گھر دے سامݨے پپل دے نویں گلابی پتریں وچ نظری۔ میں اے تاں نہیں آکھ سڳدا جو شاعری تے میݙا ٻلپݨ کٹھے گزریا، پر اے ضرور آکھ سڳداں جو ساݙی جوانی کٹھے گزری تے ہݨ ٻڈھیپا وی کٹھے پیا لنگھدے۔ ایں 60 سال توں اڳونہی عمراں وچ اساں ݙوہیں، میں تاں میݙی شاعری، اساں ݙوہیں کہیں کیفے وچ کافی پی سڳدے ہیں، کہیں دوست کوں ملݨ کہیں ڳلی وچ ونڄ سڳدے ہیں، نویں موسم وچ کپڑیاں دے رنگ تے ٹھہہ سڳدے ہیں۔ ملتانوں کارونجھر تئیں 1500 کلومیٹر دا پندھ کر سڳدے ہیں۔ نویاں جاہیں ݙیکھ تے نویں دوست بݨا سڳدے ہیں۔ بارش بݨا تے بارش دیاں لاریاں اݨ بارشے شہریں تئیں بھجوا سڳدے ہیں۔ ایں شاعری پہلے پہلے میݙے کیتے ایں وسوں دے سانجھے خواب تے سانجھی خود کلامی دا در کھولیا۔ اساں ݙوہیں، میں تے میݙی شاعری، اساں ݙوہیں ملتان دیاں ڳلیاں وچ ٹردے تے بیت بݨدے ہاسے۔ اڄ اے شاعری میݙے کیتے ایں قدیمی شہر وچوں پورے جہان تئیں الواوݨ دا وسیلہ ہے۔ اڄ اے شاعری میݙے کیتے اپݨی وسوں وچوں کل عالم نال مکالمے دی جاہ ہے۔ سب قومیں دا آدر ہے۔ حملہ آوریں دی قبریں کیتے وی پھل ہن جو ساݙی دھرتی وچ ستے پن۔ قوماں اپݨے پندھ وچ اوکھے ویلے توں گزردن۔ ہک ویلا آندے جیندی جاڳدی وسوں اپݨے کلہیپے، مونجھ تے رومان دے پاتال وچ لہہ ویندی ہے۔ قوماں اپݨی تاریخ، تہذیب تے قدامت کوں رومانٹیسائز کرݨ لڳ پئین۔ اپݨے شہریں تے دریاویں اڳوں دنیا دے شہریں تے دریا پھوڳ تھی ویندن۔ اپݨے مور اڳوں قطب جنوبی دا پینگوئن اوپرا لڳدے۔ اپݨے ݙکھ اڳوں افریقہ دے لوکیں دی غلامی تے بکھ پروبھری ڄاپدی ہے۔ اے اوکھا ویلا ہے۔ اے کہیں قوم واسطے اوکھا ویلا ہے کہ جݙݨ او اپݨے رومان اچ مبتلا تھی ونڄے، اپݨی تاریخ دے، اپݨی تہذیب دے، اپݨے پراݨ دے رومان اچ مبتلا تھی ونڄݨ کہیں وسوں دے واسطے اوکھا ٹائم ہوندے۔ ایہو مونجھ the time ہوندے، اے مونجھ دا ویلا ہے۔ میݙے نال شاعری ایں پاتال وچوں ٻاہر نکلݨ دا ساتھ ہے۔ اپݨی وسوں نال رل کے ہمسایہ تے پروبھریاں وسدیاں قوماں تئیں سانجھی دید ہے۔ میݙے کیتے، میݙے نال شاعری ایں پاتال وچوں ٻاہر نکلݨ دا ساتھ ہے۔ اپݨی وسوں نال رل کے ہمسایہ تے پروبھریاں وسدیاں قوماں تئیں سانجھی دید ہے۔ میکوں پیبلو نرودا، لورکا، ناظم حکمت یا محمود درویش دی شاعری یا وسوں وی اونویں چنڳی لڳدی ہے جیویں سرائیکی شاعر تے سرائیکی وسوں۔